ورحمة الله وبركاته، معكم توسر في مقطع جديد. في هذا المقطع يا شباب راح نلعب لعبة ماينكرافت في سلسلة عماني كرافت. ما اطول عليكم مقدمة، لا تنسوا لايك والاشتراك وخلوكم مع المقطع. okay يا شباب، في هذه الحلقة راح نسوي مزرعة حيوانات ومزرعة ال wheat. طبعا انا جهزت هنا وبنسوي كل شيء مع بعض. اول شيء بنسوي مزرعة ال wheat، بنسويها هذا المكان مو بحلو، بضبط مكان وبرجع لكم. okay يا شباب، ضبطت هذا المكان، اتوقع انه يعني مزرعة بسيطة بدايات. ايش تبون؟ والحين بنسوي الخرفان، طبعا بسويها ورا البيت. والحين خلصنا المزرعة، الحين نريد نجيب الخرفان، بس المشكلة مع ال wheat الحين ينمو. أنا ما أدري إذا عندي bone أو لا، بشوف إذا عندي. أتوقع إنه ما عندي، صح ما عندي. بنتظره ينمو وبرجع لكم. okay يا شباب، هذا يريد وقت ال seeds اللي ما يستوي، فقررت اسوي مزرعة، يعني نسيت ايش اسمها، مزرعة ما ادري ايش اسمها نسيت. اهم شيء بنسوي هذا مزرعة هذا الحيوان، نسيت ايش اسمه، مزرعة دجاج هو. okay الحين بنجيب الدجاج وبنعطيهم علشان يتكاثروا. يا شباب لازم نسوي هذا علشان نخرجهم ما يخرجون. بسوي واحد هنا وواحد هنا وواحد هنا هنا. الحين بروح انام ونكمل يومنا في الصباح التالي. okay يا شباب، الحين صحينا من النوم، لكن احس انه في وحوش احيانا في المنطقة، فيحتاج لنا شوي نشمع المنطقة. okay يا شباب، الحين شمعنا المنطقة شوي، يعني من هنا، يعني ذيك المنطقة ما يحتاج اتوقع. okay يا شباب، طبعا شباب اريدكم تقولوا لي ايش بنسوي في هذا المكان. انا محتار ايش نسوي، يعني مخزن للصناديق، او يعني انتوا اقترحوا لي شيء بنسويه في هذا المكان. okay شباب، الى هنا وصلنا الى نهاية المقطع. لا تنسوا اللايك والاشتراك في القناة، ومع السلامة.